سلام بینندگان عزیز، تازه های تاجیکستان و جهان را در برنامه اخباری آزادی من مومین احمدی با همکارانم پیشنهادی شما میکنیم. امروز 22 اپریل است. در برنامه این گزارش را آماده کرده ایم. ماشینی که نو سربازان را از کلاب به باختر میبرد به صدمه دچار شده است. پیوندان جوانی آسیب دیده میگویند او را طریق ابله و به ارتش میبردند. در ماشین 4 نفر ایرپورتی که دستش قبل نپرید سرشنم که جقی در ماشین تقیید. سابق سربازان تاجیک ارتش روسیه ادعا دارند که آنها در بوچه اوکراین نبودند و در قتل غیر نظامیان دست ندارند. روی خط ای پیشینه هست وقتی که ما در همونجا در خدمت بودیم. ساکنی دوشنبه شبکه‌های تقسیمات برق را برای نادرست حساب کردن پول استفاده برق به دادگاه کشیده است. یک جوانی که به گفته پیوندانش او را طریق ابله و به ارتش می‌بردند در راه کلاب باختر به صدمه دچار شده است. در این صدمه یک کارمند کمیسریت حربی و 3 جوانی تازه به ارتش دعوت شده نیز جراحت برداشتند. نزدیکان سید انورشاه ایشانزاده میگویند او را روز 14 اپریل غیر قانونی به ارتش برده بودند. نزدیکانش به همکارم محمود جان رحمتزاده این حادثه را نقل کردند. خانه سید انورشاه ایشانزاده 25 ساله ساعت‌های 6 صبح 14 اپریل شاهد کشمکش و جمع شدن همدیگران بود. همسر سید انورشاه میگوید آنها در خواب بودند که صدای کوبیدن در را شنید. از خواب بیدار شد و 2 نفر را در پشت در دید. این 2 نفر خود را کارمندی برق معرفی کرده اند و شوهرش را پرسان شده اند. همسر سید انورشاه ناگهان مشاهده میکند که 2 نفر کوششی به منزل در آمدن را دارند. ایوس درآمد نمیجای گفته آواز یامو شوهرم برآمد که درنگ بودگ من میترسونه و من همینجا من اون بچه که گفت سید بینکم امیدن درده مرا قپید دکست او درنگ درآمد را چند طوری جیوان پول قاوجیدن من یکون چیزی سری را یکون کشنی نداشتم. پس از شنویدن فریادی همسر سید انورشاه همدیگران جمع شده اند. آنها میگویند که شاهدی حادثه شدند که آن را هیچگاه تصور نمیکردند. 4 نفر سید انورشاه را از بالای این دیوار به کوچه برآورده اند. همسایگان میگویند که 2 نفر از درون و 2 نفر از بیرون این کار را انجام داده به ماشینی بیرقم او را بار کرده بردند. بچه هم در سر دیوال برآمد سنی بچه ما که جان ما بخر بود که ما دیگه نمیتونم تریچ کار کرده شلوبکش در اونجا غلطید نیم سرش ایدرمت پوچکش ایدیر ایسن کشیدن غلطوندنش گرفتم بعد این تبرورده کشیده در ماشین 4 نفر ایرپورتی که دستش قبل نپرید سرشنم که جقی در ماشین تقیید. سید انورشاه ایشانزاده ساکن دهه چهارباغ شهر کلاب است. یتیم کل بوده در تربیه عمکش بزرگ شده است. همسرش بعد رفتن شوهرش به پدرش تلفن کرده از قضیه آگاه کرده است. خسور از پشت ماشین دامادش رفته آگاه شده است او را کارمندان میلیسا سرباز شکار کرده اند. خانه دختری ما با سر دیوال رنگی علی بابا 40 روزان ورد دومای در اومده شتکش کرده مایل بچه های زنه چی با دعوای خانواده همسر سید انورشاه در نزد کمیسریت حربی کلاب است. خانواده او در قضیه ابله سید انورشاه امید خالقزاده معاون سردار شعبه وزارت کارهای داخلی کلاب را گناهکار می‌دانند. این هم ماشین سید ابرار عبدالحیف است که به قول او نفران سرباز شکار کننده زده کارنشین کرده اند. تایم خیلی سر خط تلفن کردن برآمدم که یک گذراندم بردن سر کم عقبشون گفتم من کنم خیلی بفهم ماشین بینام کجا برده کی برده بعد تجربه ماشین ما گفتم میگذارم ماشین ما را مجبور جکیدن ما ماشین ما در دیوال خانه زدیم. بگاهی 14 اپریل سید انورشاه ایشانزاده را به کمیسریت حربی ولایت انتقال می‌دهند. در راه ماشین سید انورشاه ایشانزاده به صدمه دچار شده 5 نفر جراحت می‌بردارند. حالا سید انورشاه با چند اعضای شکسته در بیمارستان ولایتی باختر بستری است. خانواده‌اش ادعا دارد که به در کدام نهاد سر زدند عرض آنها را گوش نکردند. ما تلاش کردیم با امید خالقزاده معاون سردار شعبه وزارت کارهای داخلی کلاب صحبت کنیم تا قضیه را شهر دهد، اما به زنگ‌های ما پاسخ نداد. اما نوارهای تازه‌ای که دسترس رادیو آزادی شد از ابله امید خالقزاده شهادت می‌دهد. با وجود شکایت‌های زیاد مقامات در کلاب وجود ابله را رد می‌کند. نفری که ابله شد حالا بستری شده است. خانواده‌اش میگوید که تا کنون برای طبابتش یگان مقامدار به نزدش نآمده است.
маҳмуҷон раҳматзода, озодӣ, кӯлоб. чанд зодаи тоҷикистон ки дар гузашта дар артиши русия хидмати ҳарбӣ карданд аз дидани номашон дар рӯйхати афроде ки дар шаҳраки бучаи Украина ҳузур доштанд ҳайрон шуданд. сарраёсати ҷосусии вазорати мудофиаи Украина рӯзи 4 апрел рӯйхати афсарону аскарони бригадаи 64 савораи тирандози артиши 35 қувваҳои мусаллаҳи русияро нашр кард ва гуфт ки онҳо дар қатли сокинони осоишта дар буча даст доранд. аз 12 тоҷике ки номаш дар ин рӯйхат нашр шудааст, 8 нафари онҳо дар суҳбат бо радиои Озодӣ гуфтанд ки воқеан дар артиши Русия хидмат мекарданд, вале чанд сол пеш корро бас карда буданд. раҳимҷон Юсупов ки номаш дар ин рӯйхат зикр шудааст мегӯяд ҳоло дар шаҳри Хабаровск ки Русия таксиронӣ мекунад. аз ӯ пурсидем ки агар дар артиши Русия мебуд ба ҷанги Украина мерафт. хизматчи ҳарбӣ мебудум ба фикрам ки намерафтум. мо тарафдори сулҳем. мо мехоҳем ки мардуми ҳама медонад ки ҷанг дар мардуми бегуноҳ бисёр мебарад, осоишта бечора зарали бисёр мебинад мардуми камбағал. мо тарафдори ҷанг нестем, тарафдори сулҳем. мо аз соли 2018 дар армияи Россия хизмат намекунам. Хабаровскда зиндагӣ мекунам. хеле ҳайрон мешавад. чӣ хела ҳам баъд неприятный ягон коре ки накардай дар спискатра добавить мекунам. иҷа тоқа ман нестам акаҷон. ҳамҷо списката уҷо падари мае ки 4 сол пеш пенсия биромаге 3 сол пеш ҳамсоя мона бо як хеши дига ку дар бозори Корвон савдо мекунад. Абдураҳимов Зариф якум мо списката уро ҳам хеле чикагем. Саидбаҳром Бердиев аз ҷумлаи дигар зодагони Тоҷикистон аст ки мегӯяд дар буча набуд. ӯ мегӯяд воқеан дар артиши Русия хидмат мекард. аз ӯ пурсидем ки то кадом сол дар артиши Русия кор мекард ва назараш дар бораи ин рӯйхат чӣ ҳаст? вообще рафтагӣ нест. ман у шаҳру тарафо рафтагӣ нест. ман аз соли 21 ай сентябри 21 ҳамчун нафақахӯри Россияем. дар бораи ҳамин рӯйхат чӣ гуфтани аст? мақсад ки ҳамун рӯйхат ай пешина ҳастай. вақте ки мо дар ҳамун ҷо дар хизмат будагем ҳамун пеш вақт 16 то 20 ҳамин ҳолатҳо ҳастай ҳамун рӯйхат. тафсилоти бештар дар ин бораро дар сомонаи радиои Озодӣ ва саҳифаҳои мо дар ютубу телеграм интизор бошед. ҳуқуқшиносон аз созмони Қантар ва ё январи тозабунёд аз мақомоти Қазоқистон тақозо доранд ки таҳқиқи эътирозҳои дастаҷамъии моҳи январи соли равонро дуруст ба роҳ монанд. дар нишасти 21 апрел ҳуқуқшиносон таъкид карданд ки полис тафтиши кушторҳо ва шиканҷа дар давраи гирдиҳамоиҳо ва баъд аз онро ҳадафмандона ба таъхир мегузоранд. дар эътирозҳои зидди ҳукуматии моҳи январ дар Қазоқистон камаш 230 кас ба ҳалокат расид. президенти Қазоқистон Қосимҷомарт Тоқаев ҳомиёни ҳуқуқ ва рӯзноманигорони мустақилро бо ташвиқи эътирозҳо муттаҳам кард. ҳомиёни ҳуқуқ ва рӯзноманигорон ҳам айбномаи Тоқаевро рад карданд. тавре ҳамкорамон Шаҳлои Гулхоҷа мегӯяд ҳозир ташвиши асосии мақомоти қазоқ таъмир ва ё тахриби қароргоҳи раёсатҷумҳурӣ дар шаҳри Алмаато мебошад. ҳамкорам Шаҳлои Гулхоҷа гузориш медиҳад. шумо мебинед чӯбҳо қариб рехтаанд. дар тарафи дигар ҳам рахнаҳои хеле ҷиддӣ мавҷуданд. тамоми иншоот каҷ шудааст. ин яке аз далелҳои асосии коршиносон дар посух ба изҳорот дар бораи зарурати ҳифзи бинои дастгоҳи раёсати ҷумҳурӣ аст. бар асари оташсӯзии шадид шифтҳои дохили бино ба дараҷае осеб диданд ки барқарорсозӣ метавонад ба хазинаи ҷумҳуриявӣ назар ба тахриби он 10 маротиба гаронтар шуда $60 миллион ташкил диҳад. Демонтаж еще не начался. корҳои тахрибкунӣ ҳанӯз оғоз нашудаанд. ҳоло омодагӣ идома дорад. дар воқеъ ҳамон гуна ки шумо дуруст зикр кардед, танҳо рӯйпӯши бино канда шудааст. мо ҳоло на зербинои иншоот, балки қисматҳоеро меканем ки метавонад ба болои сари роҳгузарон афтад. барои аз банд бурдани бинои дастгоҳи раёсатҷумҳурӣ шаҳрнишинон мухолифат доранд.
تصمیم نهایی درباره سرنوشت آن بعد محاکمه‌های مردمی گرفته می‌شود. اما مقامات محلی تا حال حتی سنه برگزاری آنها را معین نکردند. یادآور می‌شویم که قرارگاه رئیس جمهور در الماتا در آشوب‌های ماه ینور همزمان با تصرف حاکمیت غصب شده بود. مقامات بارها اظهار داشتند که در پس آشوبگران و غارتگران افراد مشخص می‌ایستند و امروز دادستانی کل حتی مبلغی را که گویا به اشتراکچیان پرداخته شده است اعلام کرد. همین طور در ولایت الماتا شهروندان آ و ن که در شهر تلدقرغان مبلغ گذاری آشوبگران و همچنین در رساندن ضرر به اموال شهروندان و تصرف انشاءات دولتی سهم گذاشتند معین کرده شدند. برای اشتراک در بی‌نظمی ها برای هر نفر از 20 تا 100 دلار آمریکایی پرداخت میشد. این دلیل ها در رفت تفتیش مقرر گردیده از جانب گمانبران اشتراکدار در بی‌ترتیبی ها ضمن پرسش تصدیق شدند. به گفته دادستانی کل سازماندهندگان گویا کانال‌های تلگرام را تأسیس داده و در مدت کوتاه چند هزار مشتری پیدا کردند. گذشته از این به قول منبع این چت‌ها حتی در آن روزهایی که تقریبا در تمام منطقه‌ها اینترنت خاموش بود کار می‌کردند. حالا کارهای تفتیشاتی برای معین و جستجوی دستاندرکاران کاملا به دوش دادستانی گذاشته شده است. وزارت کارهای داخلی تنها دلیل دزدی و غارتگری را تفتیش می‌کند. وزارت کارهای داخلی قزاقستان میگوید 323 نفر از گمانبر شدگان بنابر خصلت‌نامه مثبت با پرداخت گرو آزاد شدند. در مجموع فعلا بیش از 4800 پرونده جنایی مربوط به حوادث ماه ینور در بررسی است. زیاد از 600 نفر در حبس میباشند. برنامه رو با گزارشی از دوشنبه ادامه میدیم. یک ساکن شهر دوشنبه برای بی اساس و برزیاد حساب نمودن مبلغ استفاده نیروی برق شبکه‌های تقسیمات برق را به دادگاه داده است. چون این حالت که ساکنان از بالای اداره برق دعوا کنند کم سابقه است. نظرشاه لنگرشایف ساکن شهر دوشنبه میگوید شبکه‌های تقسیمات برق چند برابر بیشتر پول استفاده برق را حساب کرده است که پرداخت آن از توانش بیرون است. همکارانم علیشیر ظریفی و شهلوی عبدالله در این باره گزارش تهیه کردند. نظرشاه لنگرشایف ساکنی دوشنبه پولی استفاده نیروی برق را سری وقت پرداخت می‌کرده است، ولی یک روز آمده با او گفتند که بیش از 600 سومانی قرضدار است. ماه نوامبر بود از خانه با اومدم گفتند که برادر عزیز با فکر من همین ساکنک شما کم کار میکند. گفت یک کار میکنیم انا ایرا ما بود ساکنک کنیم بعد لابراتوار بردن در کار لابراتوار روز خلاصش هم میبره. تشخیص آزمایشگاه شبکه‌های تقسیمات برق نشان داده است که حسابکنک برقی او کارناشایم است و درست حساب نمی‌کند. با او گفتند عین زمان خاطره دیگری حسابکنک برقی حق استفاده را درست حساب می‌کند و نظرشاه لنگرشایف باید 600 سومانی را پردازد. به همین سبب نظرشاه لنگرشایف شبکه‌های تقسیمات برق شهر دوشنبه را به دادگاه کشیده است که او را به اساس قرضدار کرده است. در بحث‌های دادگاهی از حقوق مشتری نمایندگان اتفاق استعمال کنندگان تاجیکستان حمایت می‌کردند. حقوقشناسان نهاد می‌گویند مشتری حق است. سوال اساسی همین هست که چرا همین 9000 کیلووات پیشکی دیده نشد، سری وقت دیده نشد، وقتی که 10 کیلووات بود، 20 کیلووات بود، 30 کیلووات بود. وکیل دفاع میگوید در مرافعه‌های دادگاهی متخصصان شبکه‌های برقی پاسخ دقیق نمیدادند. در شبکه‌های تقسیمات برق شهر دوشنبه نخواستند موضوع را شرح دهند. در این اداره گفتند واقعاً حسابکنک‌های برقی استحصال خطای دو خاطره دارد، ولی نه همه ساکنان از این باخبرند. حالا دادگاه نویه شامنصور جانب‌ها را به سازش دعوت کرده و گفته است نصف قرض را مشتری، نصف دیگر را شبکه‌های برقی سپارد. نظرشاه لنگرشایف پرداخته است، ولی طرف مقابل نه. شکایت از شیوه کاری ناظران و برزیاد حساب کردن پول برق در تاجیکستان زیاد است و مشتریان اکثرا مدیریت نادرست در برق تاجیک را سبب این ماجراها می‌دانند. شرکتی که بزرگترین شرکت قرضداری تاجیکستان است. برنامه اخباری آزادی به پایان رسید. خبر و گزارش‌های دیگر را در سامانه رادیو آزادی و در صفحه فیسبوک و یوتیوب و تلگرامی ما بخوانید. تا برنامه‌های دیگر خدا نگهدار.